جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ ناظرین، پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں، اور جیویں کہ ساڈا تہاڈے نال وعدہ ہوندا ہے کہ سرائیکی وسیب دے نامور لوگاں نال اساں تہاڈی کروینے ہاں ملاقات۔ اور اج جیہڑی شخصیت، جیہڑی ہستی میرے نال موجود ہے، انہاں دا بڑا خوبصورت اک ترانہ پچھلے ڈینہاں دے وچ ماشاءاللہ پوری دنیا دے وچ انہیں سفر کیتا، سرائیکی قوم دے نعرے لیسی، جیوے سرائیکی، اور بڑا خوبصورت ترانہ ہے۔ ناظرین، ایں بندے دے ایں کلام دا میں ذاتی طور تے وی بڑا پرستار ہاں، کیونکہ سرائیکی پتر ہوون دا انہاں نے حق ادا کیتا۔ اور جیہڑی شخصیت نال تہاڈی میں گال کرویندا پیاں، اک چھوٹی جہی عمر دا نوجوان، اور تھوڑی جہی عمر دے وچ انہیں ڈھیر سارا سفر کیتا، اور اوں سفر دے وچ انہیں ایہہ ثابت کیتا کہ سرائیکی پتر ایویں ہوندن۔ ناظرین، اوندے نال گال بات کرن توں پہلے میں ایہہ کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے ناظرین، جیہڑے پتر اپنیاں ماواں دے کھیر دی لج رکھیندن، او اپنی دھرتی دا نام روشن کریندن، او اپنے خطے دا نام روشن کریندن، او اپنی آون والی نسلاں کوں ایہہ ثبوت ڈے ویندن کہ اپنے وطن واسطے، اپنی ماں دھرتی واسطے، ماں مٹی واسطے کجھ نہ کجھ تساں کرنا ہے۔ تے یقیناً جیہڑی شخصیت نال میں تہاڈی ہن گال بات کرویندا پیاں، ایہہ کہیں وی تعارف دے محتاج کائنی۔ ماشاءاللہ، انہاں نے تھوڑے جہے عرصے دے وچ وسیب توں سفر شروع کیتا، کراچی تک او سفر دا آغاز کیتا۔ ایز اے ایکٹر بڑا خوبصورت کم انہاں نے کیتا، ایز اے ماڈل بہت سارا خوبصورت کم کیتا۔ ناظرین، ایں شخص دے وچ اک کوالٹی ہے کہ انہیں جیہڑے وی پلیٹ فارم تے کھڑ کے کم کیتا ہے، انہیں اپنا نام منوایا ہے۔ اور یقیناً میں اس شخص دا ناں گھنساں اور تساں خود بخود جان ویسو۔ ناظرین، دیکھو نا، چھوٹی جہی عمر دے وچ بڑا وڈا کم کرنا، ایہہ بہوں گھٹ لوگاں دی قسمت دے وچ ہوندا ہے، بہوں گھٹ لوگاں دے نصیب وچ ہوندا ہے۔ اور اج ساڈے نوجوان، ساڈے ینگ مین قاسم گل صاحب میرے نال موجود ہن۔ سب توں پہلے تے میں انہاں کوں جھوک دے سٹوڈیو چ ویلکم آکھساں۔ ست بسم اللہ، جی آیاں کوں، سجن آون اکھیں ٹھرن۔ اور اوں توں بعد ملتان خوش آمدید آہدے سے اور ست بسم اللہ آہدے سے۔ اور قاسم بھائی نال گفتگو دا سلسلہ شروع کرینے۔ انہاں کولوں جاندے ہیں کہ سرائیکی وسیب دے وچ آ کے جیہڑا وطن تے واپس آندے وے تہاکوں کیسا لگدا ہے، کیسا فیل تھیندا ہے، کراچی دے وچ رہ کے تہاکوں کیسا فیل تھیندا ہے۔ اور اوں توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ سرائیکی قوم دے نعرے لیسوں، میں مبارکباد پیش کرینا کہ بڑا خوبصورت تہاڈا ترانہ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ قاسم بھائی، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ ہاں جی ہاں، بالکل ٹھیک ٹھاک۔ پہلے پتہ نہیں ہن کہنا، پر اللہ تعالیٰ نے ملے کرتے بالکل ٹھیک تھی گئے، الحمدللہ، شکر اللہ دا۔ قاسم بھائی، ماشاءاللہ، تہاڈا ترانہ سرائیکی قوم دے نعرے لیسوں، یقیناً بڑا خوبصورت ترانہ آہی، کیونکہ او ترانے نے ماں بولی دے موقع تے، اجرک ڈے they موقع تے میں ڈٹھا کہ ہر سوشل میڈیا تے، ہر فیس بک تے، ٹک ٹاک تے، لائکی تے صرف قاسم گل ہی نظر آندا پیا آہی۔ سر، ایہہ تہاڈی محبت ہے اور میڈا ترانہ کائنا، بیسیکلی او ساری پوری سرائیکی قوم دا ہی، تہاڈا ہی، سارے سرائیکی دا ہی۔ اور الحمدللہ میکوں، یقین کرو، جیہڑے ٹائم میرے ترانہ ریلیز تھئے اور جیہڑے میں ڈٹھے فیس بک تے اور ہر ٹک ٹاک تے، ہر سٹیٹس تے، اور میکوں اتنا فخر تھئے، فخر ایہہ کائنی کہ میں سنگر ہاں، میکوں فخر ایہہ تھئے کہ میں سرائیکی ہاں۔ واہ واہ۔ سرائیکی قوم کیتے میں کجھ کیتے، جیہڑے میکوں سرائیکی ہوون دا حق ادا کیتے نے، سرائیکی لوگاں نے سپورٹ کیتے، اور میں سرائیکی قوم دا، سرائیکی لوکیں دا میں شکریہ ادا کرنا تہاڈے چینل دے through. Thank you so much، جنہیں لوکیں میکوں سپورٹ کیتے، اپنے سیاستدان وی کافی لوکاں نے اپنی پروفائل توں اپلوڈ کیتے اور اک یعنی سیاسی قوم پرست۔ جی بالکل، بالکل، انہیں وی الحمدللہ سپورٹ کیتے اور میکوں یقین کرو کہ میکوں سنگر ہوون دا خوشی کائنی جتنا کہ میکوں سرائیکی ہوون دا خوشی ہے۔ اچھا قاسم بھائی، ایہہ آئیڈیا، ایہہ کیونکہ ایہہ بڑا وڈا، اک بہت بڑے پاکستان the legend فنکار ہے جنہیں ایہہ گاونا گایا، تے تہاڈے ذہن چ کیویں آئیڈیا آیا، کیویں تساں سوچا؟ ہاں بالکل، رضوان بھائی، سوال بڑا اچھا کیتے وے۔ اور رضوان بھائی، اصل وچ میکوں کافی دوستیں آکھے کہ یار توں سنگر تاں ہیں، لیکن سرائیکی لوکیں کیتے توں ایجھا کوئی ترانہ یا ایجھا کوئی سانگ کائنی وی کیتا جیہڑا سرائیکی قوم کیتے ہووے۔ تے میں بس ایویں اک دفعہ بیٹھا ہم کراچی دی، تساں سمجھ گئے ہوسو۔ اپنے تک پتہ ہے کہ میرا اپنا اک بزنس وی ہے اتھے، اپنا شاپ وغیرہ ہے۔ تے اتھے ہی میں بیٹھا ہم، ساڈے اک بہت اچھے صحافی ہن، بہت اچھے دوست ہن، جنہاں دا ناں ہے رضوان قلندری صاحب۔ تہاڈا۔ اور اتھائیں کہ تہاکوں تاں پتہ ہے، آپاں اتھیں بیٹھے ہاسے تے تساں وی میکوں آکھے وے کہ قاسم گل، تیں کوئی ترانہ کر یار، کوئی چنگا۔ میں تہاکوں وی ایہہ گل کیتی کہ یار، میکوں کوئی رضوان بھائی کوئی اچھا لکھ کے دیو، کوئی لکھ کے دیو۔ کوئی لکھ تے دیو یا میکوں کوئی سوچ ڈساؤ کہ میکوں جیہڑے کہیں نہ کیتا ہووے اج تک۔ اور الحمدللہ تساں میکوں سوچ ڈسی ہے کہ ہیں دھن تے کرو، جیوے سرائیکی، تساں ہی میکوں بنا تے ڈتا ہے۔ اور تہاڈی مہربانی، تہاڈی وجہ نوں الحمدللہ ساکوں اچھا رسپانس ملے۔ اچھی گل ہے۔ اور میری اک، میں معذرت کریساں کہ تہاڈا نام وچ کر ڈتا۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ باقی ایہہ ساڈے نال ہمیشہ ایسا تھیندا ہے کہ ساڈا ناں لوگ کٹ دیندے نیں، لیکن ول وی میکوں ایہہ چیز دی زیادہ خوشی تھئی ہے قاسم۔ جی، جی۔ برملا حقیقتاً میں حلفاً آہدا بیٹھاں کہ میں جڈن او کلام ریکارڈ تھیا، ناظرین، جیوے سرائیکی، اساں کٹھے بہہ کے کراچی میں کٹھے بیٹھے ہاسے، انہاں نے میکوں گاونا سنوایا کہ یار رضوان بھائی ایندے اتے لکھی وے۔ میں کہا یار ایہہ لکھا پیا، کوئی مسئلہ ہی کائنی۔ اور جب کہ میں انہاں دے کولوں چائے پیندا بیٹھا ہامی تے اتھائیں بیٹھے بیٹھے اساں انترا ستھائی بنایا، ول اوکوں اگوں کمپلیٹ کہیں بئے شاعر نے کیتا، انہیں وی کمال کیتی ہے، کمال کیتی ہے، کمال کیتی ہے یقیناً۔ لیکن گال ہوندی ابتدا دی، کوئی وی چیز ہووے اوندا ٹریک چلاونا، اور ماشاءاللہ اوندا انترا پہلی استھائی اوندی بڑی خوبصورت بن گئی ہے۔ اور ول اوندے نال نال اچھا مقصد ہے کہ میکوں ذاتی طور تے قاسم بھائی اتنا یقین کائنا ہئی کہ اوں ڈیہاڑیاں چ کافی سارے لوگاں دے ترانے آئے، سرائیکی کافی لوگاں دے آئے، لیکن تہاڈا بلکہ ساڈا او جیہڑا ترانہ آہی، انہیں بڑا سارا سفر کیتا، بلکہ بیرون ملکاں تک لوگاں نے اوکوں لائک کیتا۔ تقریباً سر، بالکل، بہت اچھا رسپانس ملے اور الحمدللہ ساڈی جیہڑی محنت ہئی، میکوں بڑی خوشی تھی کہ تہاڈی، ساڈی، اور جیویں تساں آکھے وے کہ بنہیں شاعر نے ایکوں کمپلیٹ کیتے، اور او میرا بہت اچھا دوست ہے شاہد شبیر صاحب، اور انہیں میکوں پہلے وی اک گیت لکھ ڈتا ہے، بس میری کوئی مصروفیات ہئی، انہاں دا گیت میں نہیں کر سکیا، لیکن میں خود وی لیکن ایں دفعہ شبیر بھائی اور اساں سارے، مطلب میں اور شبیر بھائی اور تساں، اساں مل کے اک چیز کوں کمپلیٹ۔ اچھا، اتھوں تو تہاکوں ایہہ اندازہ تھی گئے کہ کلا شخص کچھ وی نہیں ہوندا۔ جن کوئی ٹیم ورک ہوندا ہے، جن زیادہ لوگ کہیں چیز کوں لیڈ کریندے پئے ہوندے نیں، اوندے یقیناً طاقت آندی ہے۔ طاقت ہوندی، بالکل۔ اور ایندے وچ میں سارا کریڈٹ پوری ٹیم کوں دینا، تہاکوں دینا، شاہد بھائی کوں دینا، اور میرا جیہڑی خیر آواز ہئی اتنی کوئی خاص کرے، لیکن الحمدللہ سرائیکی قوم نے بہت اچھا رسپانس دتا۔ اچھا، ویسے اتھائیں اک سسپینس ہے کہ ایہہ گاونا، اصل گاونا بھلا کیندا ہے، میں تہاڈے منہ چ سننا چاہساں۔ ہاں، اصل گانا ایہہ تاں ہن تاں علی ظفر بھائی وی کیتے ایکوں، اور بیسیکلی تاں شازیہ خشک مزاج ہے میرا۔ لیکن علی ظفر دا ایں ٹائم، مطلب موجودہ چلدا پئے۔ جی، جی۔ جڈن علی ظفر نے ساڈا سرائیکی ترانہ سنا ہوسی، ہاں، ہاں۔ علی ظفر نے ضرور سنا ہوسی، کیونکہ پوری دنیا تک پہنچا ہے۔ تے علی ظفر نے وی ایندے تے خوشی دا اظہار کیتا ہوسی کہ یار کہیں بندے نے اپنے کلچر کوں، اپنی ثقافت کوں، اپنی ماں بولی کوں استعمال کیتا ہے۔ جی ہاں، بالکل، میں امید کرنا کہ علی بھائی نے ضرور سنیا ہوسی، اور میکوں ایہہ خوشی وی تھیندی پئی ہے کہ اساں انہیں دے ٹریک کوں یا انہیں دی سوچ کوں اساں کاپی کیتے سے، اور الحمدللہ سرائیکی ویسے وی کاپی وچ اگوں ہے نا، الحمدللہ ساکوں منیا ویندے کافی جگہ تے کہ سرائیکی جیہڑے نقل کریندن، عقل نہ کریندن، الحمدللہ ساڈا بہوں یعنی سرائیکی جیہڑا ہے نا، او اصل تے پتہ رولا کیا ہے؟ او اصل تے خالص کنک دا آٹا کھاندے نیں، او اپنے عقل کوں استعمال کریندے نیں نقل واسطے۔ بالکل، بالکل، بالکل ضروری، عقل دا استعمال ضروری ہے۔ اور الحمدللہ میکوں اچھا بیا ہک، یقین کرو، ہک ڈر وی ہے کہ علی بھائی بہوں وڈے سنگر علی ظفر صاحب، بہت اچھا انہیں کوں جیہڑا گیت کیتا ہئی، لیکن میں جس ٹائم اوکوں کیتے آپاں بہہ تے، میں تساں ول لگا آیا وے ملتان ول، میں پچھوں سوچیندا رہ گیا کہ یار میں کریندا پیاں، کتے ایہہ نہ ہووے کہ یار میکوں کوئی برائی کرے یار، اعتراض کرے، کوئی چنگا نہیں وی آکھیا۔ اور الحمدللہ ایندی آڈیو ملک ایاز بھائی ایندی کمال آڈیو کیتی، اور ساڈا ریپر جیہڑا ہئی ماشاءاللہ وقاص بھائی، او نو ڈاؤٹ سر، اوکوں تاں بڑا ہی ماشاءاللہ سپورٹ کیتے نیں الحمدللہ۔ اور ایں گانے جیہڑے سپانسر ہن سر، اوندا وی میں ناں گھننا ضروری سمجھدا، اور ملک اعجاز کھڑک، انہاں دا اپنا ہی چینل ہے، انہیں توں انہیں جیہڑے اپلوڈ کیتے، الحمدللہ اچھا رسپانس ملے۔ اور ٹک ٹاکر ساڈا رئیس جعفر، اوں وی بیچارے نے بہت محنت کیتی ہے، بہت سپورٹ کیتے، کافی لوکاں نے اوکوں اچھا قاسم گل صاحب، اج میں تہاکوں علی ظفر صاحب دی ہک چھوٹی جہی داستان دساں۔ جی بالکل سر۔ جیویں تساں حادثاتی طور تے سنگر بنے وے۔ جی۔ ایہہ میں برملا آہدا بیٹھا اور میکوں ایں چیز دا میرے کول ثبوت ہے باقاعدہ۔ بالکل۔ علی ظفر بھائی جیہڑے ہن، جی۔ او وی حادثاتی طور تے جیہڑا نا سنگر بنے ہن اور انہاں دا پہلا آئٹم ہی یقیناً بڑا کلک تھیا۔ اج او ماشاءاللہ انٹرنیشنل لیول they singer ہن۔ ٹھیک ہے نا؟ چھنوں کی آنکھ میں ایک نشہ ہے۔ ایہہ بیسیکل پی ٹی وی دا ہک آئٹم آہی لاہور دا۔ جی، جی۔ ٹھیک ہے۔ او ول چھنوں کی آنکھ اوکوں ایسا لگا، ایسا لگا کہ اج ساڈی دعا ہے کہ اللہ رب العزت علی ظفر بھائی کوں ایتوں زیادہ عزتاں عطا فرماوے۔ دیکھو، انسان جیہڑا محنت کریندا ہے، کوشش کریندا ہے، او یقیناً ہک نہ ہک دیہاڑے اپنی منزل تے پہنچدا ہے۔ اچھا، ہن اساں جھوک ٹی وی دے ایں ٹائم لائیو سٹوڈیو تساں موجود بیٹھے وے، تہاکوں جھوک ٹی وی دا سٹوڈیو کیسا لگے؟ ہاں سر، جھوک ٹی وی دا تاں ماشاءاللہ سٹوڈیو کمال ہے، اور میرے کوں سب توں جھوک ٹی وی جیہڑی شے نظردی میں ڈیہدا بیٹھاں، اور یقین کرو کہ شاید میں نہ ڈٹھا ہوساں، کیونکہ ساڈی اتنی عمر کائنی، تساں جیہڑا ماشاءاللہ ماضی دا گزریاں ہوئیاں چیزاں تساں ایندے وچ پکچر دے ذریعے تساں ڈکھیندے بیٹھو۔ کلچر، ثقافت۔ کلچر، ثقافت اور ماشاءاللہ نو ڈاؤٹ بہت ہی پیارا، اور میرے کوں بہت خوشی تھی ہے تہاڈے ملتان دے سٹوڈیو چ آ تے اور جھوک سرائیکی دے چینل تے۔ الحمدللہ میرے کوں ایہہ خوشی تھی ہے کہ تساں اوریجنل سرائیکی ہے۔ الحمدللہ۔ تساں ثابت کیتے کہ ساڈی ایہہ کلچر ہے، جیکوں چھبیاں ماشاءاللہ ایہہ پھٹیاں چنیاں کھڑن، کیا بات ہے، سانپ بانسری تنور تے روٹی لیندے کھڑن، کیا بات ہے ماشاءاللہ۔ لو you sir, بہت پیارا ماشاءاللہ۔ اللہ تہاکوں ترقی دیوے، اللہ کامیاب کرے، اور میری دعا ہے کہ جھوک ٹی وی ماشاءاللہ بہوں وڈا سفر کرے، اللہ اینکوں کامیابی دیوے، اللہ اینکوں ترقیاں دیوے، اور تہاڈی ترقی، ساڈی ترقی، سرائیکی قوم دی ترقی۔ قاسم بھائی، اساں ہن ول اپنی ہوں گال تے رہسوں، کیونکہ تساں کافی سارے گاونے پہلے وی گائے، جی، جی، جی۔ لیکن تہاڈی پہچان ایہہ ترانہ بنے۔ الحمدللہ۔ اور یقیناً ایہہ ترانے نے، میری ایہہ دعا ہے کہ اللہ رب العزت تہاکوں ایندے توں زیادہ عزتاں عطا فرماوے۔ او سرائیکی دے چ آہدن کہ اللہ رب العزت تہاکوں عرشاں دے بھاگ لاوے۔ آمین۔ ہن میں چاہساں کہ سارے ناظرین کوں ہک انترا استھائی، ضرور، بندا ہے انہاں دا، انشاءاللہ۔ تے ایہہ ترانے دا سنوا دتا ونجے۔ بالکل ضرور۔ اجازت ہے؟ جی، بسم اللہ۔ جیویں جیویں میڈا سرائیکی جیویں، ہو میڈا سوہنا جیویں، ہو میڈا مٹھا جیویں، جیویں جیویں میڈا سرائیکی جیویں۔ نیلی اجرک پا کے ویسوں، سرائیکی قوم دے نعرے لیسوں۔ نیلی اجرک پا کے ویسوں، سرائیکی قوم دے نعرے لیسوں۔ نیلی اجرک پا کے ویسوں، سرائیکی قوم دے نعرے لیسوں۔ سڑدے جیہڑا سڑے، ہاں سڑے۔ جیویں جیویں میڈا سرائیکی جیویں، ہو میڈا سوہنا جیویں۔ جیوے میڈا سرائیکی جیوے۔ شالا جیون سرائیکی، سرائیکی قوم جیوے اور ساڈا صوبہ سرائیکستان بنے۔ اساں اوندی بحالی ڈیکھوں، اوندی خوشحالی ڈیکھوں اور اپنے ایں خطے دے وچ جیہڑے مسائل ہن، انہاں کوں حل ہوندا ڈیکھوں۔ اپنے ایں خطے دے وچ جیہڑے مزدوراں دے مسائل ہن، جیہڑے کساناں دے مسائل ہن، جیہڑے ساڈے نوجوان، پڑھے لکھے نوجواناں دے مسائل ہن۔ اچھا قاسم بھائی، مطلب تساں ایز اے ایکٹر کم کیتا، ایز اے ماڈل کم کیتا، ایز اے سنگر تساں ہن کریندے پئے وے۔ تساں کیا سمجھدے وے کہ سنگنگ، ماڈلنگ اور ایکٹنگ، ایہہ تریے چیزاں دے وچ ڈفرنٹ کیا ہے؟ ہاں، ڈفرنٹ، مطلب تساں مشکل آہدے پئے ہو یا ڈفرنٹ، مطلب کیہڑے طریقے نال مشکل؟ یعنی تساں کیہڑے کم کوں ایہہ سمجھدے وے کہ یار بڑا مشکل کم ہے، پہلے تاں بندہ کر نہیں سکدا، اگر کر گھندا ہے تے ول اوہ ہمیشہ واسطے زندہ رہندا ہے؟ ہاں بالکل۔ ڈیکھو، رضوان بھائی، تساں آپ بہتر جانو ماشاءاللہ میرے توں اچھے، تساں ایکٹر وی رہ گئے ہو ماشاءاللہ، ایز اے ڈائریکٹر وی تساں کم کیتے وے، ایز اے ماڈل we ماشاءاللہ تساں کم کیتے وے۔ تساں بہتر جاندے ہو میرے توں، لیکن میں تے سٹوڈنٹ ہاں، میں تے اج ہی سکھدا ودا، یقین منو، میں تے تہاڈے ورگے لوکاں کول کجھ نہ کجھ سکھدا رہنا۔ میں کڈاہن وی اپنے آپ کوں ایہہ نہیں سمجھیا کہ میں کجھ ہاں۔ واللہ باخدا میں اج وی سٹوڈنٹ ہاں۔ سر، ایہہ تہاڈا اپنا وڈا پن ہے، الحمدللہ، اساں وی ایویں ایسے سکھدے ودوں۔ باقی میں تاں ڈیکھو، تریے شعبے جیہڑے بہوں مشکل ہن اپنے اپنی جگہ تے، لیکن سنگنگ جیہڑی ہے ہوں توں زیادہ مشکل ہے۔ سنگنگ کیتے تہاکوں جیہڑا نا بڑا میچور طریقے نال، بڑے طریقے نال اوکوں سنگنگ کرنی پوندی ہے۔ اوندے کیتے تہاکوں ریاض کرنی پوندی ہے، اوندے سر طریقے نال لاونے پوندے ہن۔ اور میرے حساب نال ڈٹھا ونجے تاں سنگنگ بہوں مشکل ہے سر۔ جیہڑا بندہ پراپر ریاضت کریندا رہندا ہے، یقیناً اوہ کہیں نہ، کیونکہ ایندے وچ تساں ہک دیہاڑ دی ریاضت اگر چھوڑ دتی ہے، تہاڈا گلا ڈسٹرب۔ اچھا، ول ایندے وچ سب توں وڈی جیہڑی چیز وے، ایکٹنگ تے ماڈلنگ وچ اوہ چیز کائنی وے۔ ایندے وچ تساں کھاون پیون دیاں چیزاں کوں وی بڑا سوچ سمجھ کے کھاندے وے کہ میرا گلا خراب تاں نہ تھی ویسی۔ بہت ضروری ہے سر، بالکل۔ اور ایہہ پچھلے دیہاڑے تاں میرے کزن آیا ودے ندیم بھائی دبئی توں، اور تقریباً کوئی اساں میرے خیال ہے پورے رحیم یار خان، پورے سرائیکستان دا اساں ٹور کیتے، اور یقین کرو کولڈ ڈرنک پی پی تے تاں میں زندگی کری کر پیتے جتنا ایں دفعہ پیتے، اور گلا بالکل خراب۔ تہاڈی برداشت، تساں آپ بوتل تے رہے وے، اتنیاں بوتلاں کیویں پیتیاں ہوسن تساں؟ اصل گلاس میں پیتا میں۔ بالکل، مہربانی سئیں آکھے وے۔ دوجی گل ایہہ جو بس جیویں تساں آکھے وے ایکٹنگ the ہک اپنا ہک طریقہ کار ہے۔ اچھا، سرائیکستان دے سیر دی گال تھیندی پئی ہے تے بوتل دی گال تھیندی پئی ہے تے میرے کوں کجھ ماضی دا یاد آ گیا کہ ایسا دور ہوندا ہئی کہ ساڈے وسیب دے وچ لسی، لسی، ہاں۔ ٹھیک ہے نا، کھرا کھیر ہوندا ہئی۔ اچھا، کہیں دے دروازے تے ونجو ہا تو بندہ پچھدا ہئی، "بھائی جان، لسی پیسو؟" ہاں، لسی پیسو یا پانی پیسو؟ اچھا، لسی پیسو یا پانی پیسو؟ بالکل۔ ہن ایسا دور آ گئے کہ ہن نہ لسی دا کوئی پچھدا ہے، ہن دو چیزاں دا ناں پچھدے ہن، چاہ پیسو، بوتل پیسو۔ حالانکہ دوویں چیزاں تہاڈے ساڈے واسطے نقصان دہ۔ نقصان، بالکل۔ کیونکہ جیہڑی بوتل ہے، ایندے چ نری تیزابیت ہے۔ تیزابیت۔ اور ہن تے بلکہ انہاں نے آکھیا جی ماہ رمضان وچ بوتل نہیں استعمال کرنی، اگر بوتل استعمال کریسو تو تہاڈے گردے اور پھیپھڑے ختم ہون دا خطرہ ہے۔ اوہو، بالکل۔ جی ہاں، بالکل، لسی تاں میری فیورٹ ہے، یقین کرو۔ اساں پچھلے ڈینہاں، میرے کزن جیویں تہاکوں میں ندیم بھائی، او اساں گئے ہوسے بہاولپور، اساں یقین کرو کہ ناشتہ دبا تے کیتے، چاہ شاہ، پانی شانی فل پیتے۔ اگوں تھوڑا جیہا اساں اگے تے نکتے سے تے لسی، اک دیسی لسی بندہ بنیندا کھڑے، او جے مٹی دے جیویں ولنی نے۔ او بنیندا کھڑے، میرا کزن آکھیا، لسی تاں، میں آکھیا، سر، میرے پیٹ وچ فرصت کائنی اندر لسی پیون دی، لیکن میں آکھیا میں پیساں۔ تے ماشاءاللہ لسی پیتی سے، کمال ہے او بہاولپور دی لسی دا، کیا بات ہے، وسیب دی تاں کیا ہی بات ہے۔ یار، اک دور آہی نا، ڈیکھو، میری والدہ اج وی، اللہ رب العزت میری والدہ کوں حیات رکھے اور اللہ پاک انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ اک دور ہوندا ہئی، ساڈیاں جیہڑیاں وڈیاں مائیاں ہوندیاں ہن، گھر دیاں بزرگ ہوندیاں ہن، سویرے انہاں اٹھیوݨا ہے، نماز پڑھنی ہے، نماز پڑھن توں بعد انہاں نے ریڑکا ریڑکنا ہے۔ جی ہاں، بالکل۔ ٹھیک ہے، ریڑکے دے وچوں پتہ کیا ہوندا ہے؟ تازہ تازہ مکھن کڈھنا ہے، تازہ تازہ۔ روٹیاں بننیاں تندور دے اُتے، روٹی دے، اچھا، نال ول لسی ڈیونی۔ اچھا، او لسی ایسی ہوندی ہے کہ بھائی جان، تساں ہک گلاس پی گھنو آ نا، جی ہاں۔ تہاکوں ساری ڈیہاڑ نہ تہاڈے سینے تے جلن تھیندی آہی۔ بالکل۔ اچھا، نہ تہاکوں بھکھ لگدی آہی۔ ول تساں جتنا مرضی سخت کم کرو آ۔ میرے والد صاحب کھیتی باڑی کریندے ہن۔ میں اکثر ایہہ ڈیہدا، میرا والد صاحب سویرے نال ناشتہ کائنی کریندے۔ میری اماں کوں آہدن، ڈو یا ترے گلاس لسی دے ڈیو، لسی۔ اوندے چ انہاں نے نمک پاونا۔ کیا بات۔ ول بھائی جان، انہاں دوپہراں تک سخت کم کرنا، کھالے کھٹنے، ہل چلواونے، یہ وہ۔ اج ڈیکھو، اج ایہہ او اصل خوراکاں جیہڑیاں ہن، او ایہہ چیزاں ہن، اوندی وجہ کر کے اج اساں مطلب بیماریاں وی زیادہ آ گئیاں، جی، جی، بالکل۔ پریشانیاں وی زیادہ آ گئیاں۔ تے آخر دے وچ ساڈا جھوک ٹی وی ڈیکھن والے ناظرین کوں کیا آکھسو؟ اساں ہک دفعہ ول تہاڈے تھورائت ہیسے، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں وسیب وچ آئے اور وسیب آون توں بعد تساں ساکوں موقع دتا گفتگو دا۔ اور میرے واسطے تے تساں میرے چھوٹے بھائی وی وے، اور یقیناً میں اپنے سرائیکی وسیب دے ہر او فرد تے خوش تھیناں، جیکوں اللہ پاک، جیہڑا محنت کریندا پئے، جیکوں اللہ تعالیٰ عزت ڈیندا ہے، جیکوں اللہ تعالیٰ بخت لیندا ہے اور اوکوں ناں ڈیندا ہے۔ میری ول وی دعا ہے کہ اللہ رب العزت تہاکوں عرشاں دے بھاگ لاوے۔ تساں محنت کریندے رہو، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ او ڈینہہ دور کائنی۔ اور دوجی گل ہے کہ ہن جیہڑا ٹائم ہے، ایہہ سرائیکی قوم the time ہے۔ بالکل، بالکل۔ رضوان بھائی، ڈیکھو، چینل تہاڈی تے کیا بات ہے، اور تہاڈا میں شکریہ ادا کریساں کہ تساں میکوں ملتان سٹاپ توں ریسیو کیتے، ماشاءاللہ ناشتہ کرایا وے، کیا بات ہے تہاڈی۔ Thank you so much. میں تہاڈا شکریہ ادا کریساں کہ تساں قیمتی ٹائم وچ میکوں ٹائم ڈتے وے، تہاڈے محبتاں ہن، اور تہاکوں میں مبارکباد وی ڈیساں۔ تساں ماشاءاللہ غریبیں کیتے وی کافی کم کریندے پئے۔ تہاڈا ہک بیا وی ادارہ ہے، تساں آپ ماشاءاللہ اوندا ناں چا گھنو کہ تہاکوں میں اوندے بارے ول تہاکوں پچھساں، تہاکوں ڈسے کہ تہاکوں کیویں او سپورٹ کون کریندے، کیویں طریقے نال تساں او ادارہ چلیندے پئے ہو، غریبیں کیتے جیہڑی تساں مدد کریندے ہو، کھانے؟ جی، او ساڈا ہے پنجتنی عوامی دسترخوان دے ناں تے ہے۔ میرا بچپن توں ہک خواب آہی۔ جی۔ کہ میں ہن ایہہ تہاکوں ڈسیندا ونجاں کہ میری خواہش ہے کہ یا رب العالمین، جب تک میرا خواب پورا نہ ہووے، میکوں موت نہ آوے۔ کیا بات ہے۔ اوندا ناں ہے پنجتنی عوامی دسترخوان۔ ماشاءاللہ۔ اور الحمدللہ پچھلے 5 سالاں توں او اتھاں ملتان شریف دے چوک کبھاراں والے تے غریب اور نادار لوگاں دی خدمت کریندا ہے۔ ماشاءاللہ۔ ساڈی کوشش ہوندی ہے کہ بھکھا نہیں سمن ڈیونا کہیں کوں۔ اللہ رب العزت دا وعدہ ہے کہ بھکھا کہیں کوں نہیں سماون ڈیونا۔ بالکل۔ اساں کوں وی کوشش کرنی چاہیدی ہے کہ اساں روٹی جیہڑی ہے اونکوں ونڈ کے کھاؤں۔ صحیح۔ اور ساڈی او جیہڑی کوشش ہے، ماشاءاللہ، محرم ہووے، ماہ رمضان دا پورا مہینہ دسترخوان چلدا ہے۔ ایں سال وی انشاءاللہ تعالیٰ اساں کوشش کریندے پئے سے کہ پورے 30 ڈیہاڑے اونکوں چلاؤں۔ عام روٹین دے وچ شروعات اساں اوندی ڈیلی بیسس توں کیتی ہئی، بس کجھ حالات، کجھ مسائل دی وجہ کر کے ہن ایں ٹائم ہفتے دے وچ ترے ڈیہاڑے ہوندا ہے۔ او ہفتے جیہڑا ترے ڈیہاڑے ہوندا ہے، اوندے وچ تقریباً 400 توں 500 لوگ ہک ٹائم the کھانا کھاندے ہن۔ کیا بات ہے، ماشاءاللہ، مبارک ہووے تہاکوں۔ اور رضوان بھائی، ایہہ میکوں ڈسیسو کہ مطلب تہاڈی سپورٹ کون کریندے، کون تہاکوں ایہہ ڈیندے؟ ہاں، سپورٹ میرا اللہ اور اللہ دا پیارا نبی کریندا ہے۔ باقی لوگاں تے نہ میں کڈاہن امید رکھی ہے اور نہ رکھ سکدے ہیں، اور نہ ہی میں ڈٹھا ہے کہ تساں دنیا دا کوئی بھی کم کرو نا، جی۔ جیکوں اساں، مطلب باقی بڑے سارے ایسے کم ہیں جیکوں تساں عیاشی دے وچ آندے نے، اوندے وچ ہر بندہ سپورٹ کریندا ہے۔ جیہڑے ایسے کم ہیں، جیہڑے فلاحی کم ہیں یا نیکی دے کم ہیں، انہاں دے وچ یقین، کیونکہ اللہ رب العزت نے فرمایا کہ جب آپ مخلوق خدا کی خدمت کرتے ہو تو مجھے وہ کام بہت زیادہ پسند آتا ہے۔ اگر میری رضا کی خاطر کوئی کام آپ سمجھتے ہو تو وہ ہے مخلوق خدا سے محبت کرنا۔ کیا بات ہے سئیں، ماشاءاللہ رضوان بھائی، ایہہ تاں تہاڈے مسلمان ہون دا، سرائیکی ہون دا حق ادا تساں آپ ہی کیتے وے۔ اور میں ناظرین کوں، ڈیکھن والے کوں وی آکھساں کہ ریکویسٹ کریساں، الحمدللہ جیہڑا رضوان بھائی کم کریندے پئے ہن، جیہڑا جھوک ٹی وی کم کریندا پئے، میں آہدا ایہہ تساں کرو، میں کراں، پوری سرائیکی قوم کرے، بلکہ پورے مسلمان کرن۔ اور میری ہک بی we request ہوسے سارے ناظرین کوں کہ سارے سرائیکی جھوک ٹی وی جیہڑا چینل، ایکوں لائک we کیتا کرو، سبسکرائب وی کرو، ایکوں شیئر وی کرو، اور جتنا تساں مدد کر سکدو ہیں چینل دی کرو۔ حالانکہ یقین کرو، میں ہاں یا رضوان بھائی ہن، انہاں دا کوئی فائدہ کائنی، صرف سرائیکی قوم کیتے ودن کہ سرائیکی قوم دا کتھیں جرائم تھیندا پئے، کتھیں چوری تھیندی پئی ہے، کتھیں الحمدللہ کوئی غلط کم تھیندا پئے، تساں سب توں پہلے گئے کھڑے ہوندو۔ حالانکہ جان دا خطرہ انہاں صحافیاں کوں ہوندے، ساکوں کائنی ہوندا۔ اساں تاں گھر ستے پئے ہوندوں، ہر عوام گھر ستی پئی، لیکن صحافی اپنی جان تے کھیڈ تے ویندے، ساڈے جیہڑے مسئلے ہن، جیہڑے مسائل ہن، ڈکھیندو۔ میں تہاکوں سلام کریساں رضوان بھائی، کمال ہے تہاڈی۔ قاسم بھائی، کجھ وکالت دے وچ وی ہک شعبہ ہے۔ ہک وکیل ہوندا جیہڑا تہاڈا عدالت تے تہاڈا کیس لڑدا ہے۔ جی۔ اساں جیہڑی کوشش کریندے پئے ہیں، اساں اپنے پورے سرائیکی وسیب دی وکالت کریندے پئے ہیں۔ کیا بات۔ اساں اپنے سرائیکی وسیب دی حقوق دی گال کرینے، اساں اپنے صوبہ سرائیکستان دی گال کرینے، اساں اپنے کسان دی گال کرینے، اساں اپنے پڑھے لکھے نوجوان دی گال کرینے، یوتھ دی گال کرینے، اساں اپنے او مزدور دی گال کرینے کہ جیہڑا بیچارہ ساری دیہاڑ مزدوری کریندا ہے۔ ہن تساں ڈیکھو نا کہ ہر شے مہنگی تھی گئی ہے، لیکن مزدور دی مزدوری 600 توں 700 روپے کھڑی ہے۔ بالکل۔ اچھا، ساڈا کسان ہے بیچارہ، محنت کر کر مر ویندا ہے، پانی اوندے واسطے مل دا ہے، کھاد اوندے واسطے مل دی، فصل دا جے ٹائم ٹائم آندا ہے، او بیچارہ پریشان ہوندا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی آخری دم تک اپنی سرائیکی قوم دی، اپنے خطے دی، بلکہ میں اکثر آہدا ہاں کہ جھوک ٹی وی وسیب دی آواز، پورے پاکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی میں پورے پاکستان دی آواز بنا رہسی۔ لیکن اوندے وچ جیویں تساں آکھیا کہ ساڈی قوم کوں چاہیدا ہے کہ ساکوں تھوڑی جہی سپورٹ کرن۔ دیکھو، تساں لائک، کمنٹس، شیئر کریندے وے، اوندے تہاڈا کجھ وی نہیں ویندا۔ صحیح گل۔ لیکن اوندے وچ ایہہ کہ ساکوں انرجی ملسی، ساکوں پاور ملسی۔ بالکل۔ کہ ساکوں مطلب یوٹیوب اگر پیسہ دیندی ہے یا باقی کوئی چینل ساکوں، مطلب باقی اگر ساکوں کوئی سپورٹ تھیندی ہے، تے اساڈا مقصد ہے کہ اساں ایں چینل کوں اوں لیول تے ڈیکھوں جتھاں باقی چینل کھڑے۔ بالکل، بے شک، بے شک، بالکل۔ رضوان بھائی، تہاڈا بہت اچھا آئیڈیا ہے، تہاڈی بہت محنت ہے، جیویں کہ تساں ماشاءاللہ پچھلے کوئی 1-2 سال توں لگے پئے ہو۔ میکوں بہت خوشی ہے، ہن تاں ماشاءاللہ تہاڈا چینل بہت اچھی ترقی کر گئے۔ تہاڈا چینل کافی جگہ تے، کراچی توں لا تے ملتان، ملتان توں لا تے رحیم یار خان، بہاولپور تک ایہہ ڈسکس تھیندا پئے۔ الحمدللہ، ایہہ تہاڈی کامیابی ہے، ساڈی کامیابی ہے، ساری سرائیکیاں دی کامیابی ہے کہ ساڈا ہک، اچھا، بی تہاکوں میں ہک ڈسنا ونجاں کہ رحیم یار خان توں لا تے بہاول ملتان شریف تک تہاڈا کوئی سرائیکی گال کرن والا کوئی چینل کائنی۔ واحد تساں وے جیہڑا سرائیکی قوم دی گال کرے تو غریب ہے، امیر ہے، کوئی وی ہے، تساں ماشاءاللہ او بیڑا چائی ودو۔ اور میری دعا ہے کہ اللہ تہاکوں بہوں جلدی اپنی منزل تے پجاوے، اللہ تہاڈے چینل کوں کامیاب کرے۔ Thank you so مچ، تساں میکوں، بلکہ میکوں تساں ٹائم ڈتے، تساں مصروف بندے وے ماشاءاللہ، الحمدللہ، اور اللہ تہاکوں خوش رکھے۔ آمین ثم آمین۔ بہت شکریہ۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے ہن ساڈے سرائیکی وسیب دے نوجوان، بلکہ میں ایہہ آکھساں کہ ساڈا اثاثہ، ساڈا مستقبل، ساڈا سرمایہ قاسم گل صاحب، میرے بہت پیارے بھائی ہن۔ اور قاسم گل دے بارے چ میں ہک ڈو گالھیں ضروری سمجھدا، اگر میں نہ کریساں تے میں قاسم گل دا وی مجرم ہوساں اور شاید اللہ دا وی مجرم ہوساں۔ ناظرین، قاسم گل جس شخصیت دا ناں ہے، ایہہ ہر دل عزیز شخصیت ہے۔ میں یقیناً خدا دی قسم، ایہہ حقیقتاً آہدا پیاں، کیونکہ جیہڑا انسان کہیں دے کولوں کجھ کھا کے یا کہیں دا کجھ ٹائم گھن کے اور اوندا مطلب اونکوں ریٹرن اوندا صلہ نہیں دیندا، یقیناً او انسان وی اچھا نہیں ہوندا اور او انسان او اچھا ہوندا ہے۔ میں قاسم گل بھائی دے نال میرا بہت پرانا ریلیشن ہے، بہت پرانا ایک واسطہ ہے۔ میں ہمیشہ ہی کو ڈٹھا ہے کہ میں، مطلب، میں یا کوئی وی سرائیکی کتھائیں وی، کراچی دے وچ کوئی فون کال کریندا نا ادھی رات کوں۔ ناظرین، میں حقیقتاً آہدا بیٹھاں کہ میں کوئی راتی 3 بجے فون کیتا کہ قاسم کتھاں ہے؟ قاسم نے اگوں دوجی گال نہیں کیتی، نا آکھیا سر میں آیا۔ تے یقیناً قاسم بہت پیارا ہے، اللہ رب العزت تے اینکوں سلامت رکھے اور اللہ پاک ہر بد نظرے دی نظر توں بچا کے رکھے قاسم بھائی تہاکوں۔ اور ناظرین، یقیناً ایسے لوگاں واسطے دعا کرنی چاہیے اور میری ول ول ایہہ دعا ہے کہ اللہ رب العزت تہاکوں ڈھیروں کامیابیاں عطا فرماوے اور اللہ پاک تہاکوں ہر میدان دے وچ فتح دیوے۔ ہمیشہ سلامت رہو۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے ہن ساڈے خوبصورت سنگر، خوبصورت آرٹسٹ، بلکہ سوہنے نوجوان قاسم گل صاحب، اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ میں تہاڈا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین، اور میکوں تساں ہن ڈیسو اجازت، ڈیہدے رہسو جھوک ٹی وی، اور انشاءاللہ تعالیٰ اساں تہاڈی خوبصورت لوگاں دے نال گفتگو کریندے رہسوں۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔